نزينا هارموني ميديا زي مولى بشرى بوتيك حدقا سالساي من لبع لبدا أب شودن أشعاد إيرتراوين سدتنياتات تفيهم سلام نعخم يخون كبرات تخاتاتلتي مدبنا مدبات هارموني ميديا كما يكنيخم نلو معربي علت حمش تلكاتيت كل تشحن إسران حدن زدلنا يو زينا ومساندونا نبخم كبلي نلو مزينا زغربو لكم نيات ميكيالي سنة مكتتال حدش بريزيدنت أمريكا جو بايدن أبتناي مجمرة ناي سلطان مدرو إتاناي بحق أمريكا أب عالم لخاوي مدرخ تمليسا كبل إن ناي هاجرو ناي واتس أي بوليسي أب زلالي ولزنبرة أوان هاجرو أقدموا ببريزيدنت ترامب زتوسد سجمتات بمغيار ديمقراطية ومسالات قدامنت بمهاب أنصار عمتن قوبتان زسرح بوليسي كتكبر مخانو أوجو نسو أب مدرو بفلاي أب زحلف زمن سلطان ترامب حاجز بمركب سعوديان مشارختان أب يمن زجبرته وجك زس عبد أغلى سبعة وكلولاو زدقف سلا زي كنا نسعود عرب زجبر حاجز تتوكبل كم زخنة التحساسي بلو أبتي بفدرال منجست إثيوبيا استغفته وجك كل التجراي كاب زجمر ندحر إسرع شخصون إيرتراوين كاب معسكرات سدتنياتات كم زتفون أبي كم زاتو كم زي تفلت كوميشن قدات سدتنياتات ودب حبرات هاجرات UNHCR بوجع حبيرون اتودب نزز جلسة قبل علم منجست إثيوبيا استجابره علم لخوت سقط صعيبو أبصمون حلافتي كوميشن سدتنياتات زمر حلوخ ودب حبرات هاجرات أب تجراي بفلايكا أبتي بتودب إن داتا أليك كايدو زون حم معسكرات سدتنياتات إيرتراوين أب استجابره عدة صعيبو مخانو كفلت تخيلهم أقدم بلو اتكوميشن وجه تجراي كابز جمر قبل على إيرتراوين سدتنياتات وريدوز تبعلك قتلت شويان صوتا وعمت إنزا أمسلو سبقوا جهزت كم استسمعون حجي خاء كوميشن أبتبوتا بمبصح جبتات كم زرخبة عمل كتلو إذا كم زيلون كله بريزيدنت رواندا بول كاغامي منجست أمريكا مشاركتو ناي معرب عالمين دحرتي استفلاليات كالات ودب حبرات هاجرات زوجو مجلسات تختيلو هاجرات عالم أبي قداي جيت تجري إيد كأتوا كم زلون متسوعة كم زغربن مزيست أساسرو أبسوم نزي بايتوت أتاود بحبرات هاجرات نتي أب تجري استولع جيت نسلام من مرجعان زوبق أرنا أفريقيا حدا جنيا بمبال مدمدمتا بتسحو اللهم منجست دنمارك نزيجاتاتو كتابة كم استخدموا زرقاقت بديجيتال أو ملك عز السرع مسكر ورقة مالت فاكسين باس كعدل بموسان أبي تجبر أو نت كم زعتوا سبب سلطانة هاجر حبيرم إذا كم زيلون ده هلو منجست شودن أسر دنماركاوين بمختال أبي شودن كتابة موسادن زي موسادن زرقاقت تمساسال الديجيتال أو مسكر كواب بمسرة بعد مزهز باوطعنا شودن نمنجست بزقرب محتس انتا مسرة تمساسال مسرحن أبي شودن كم زجبر تمالي منجستي أتحساسي ولا كم زفلت إدارجاز بزح هاجرات أوروبا من كتابة كم زوسدن من رجعات كم كلمة كنت مسكر ورقات كدالو أبي سمع معني ببصحين كساقسا كم زلوا يفلت هاجر شودن أبي سالساي مع عبل لبدا كورونا كأتو يخيلي زبل سقات كم زتخستز نوع المزي تمحلال افتحمامات شودن بمتقاس مع كنا زينا شودن الرقاقيتن بمسارة تحابريتا شودن بتبقلت فندا تلابع خير زول حدش زعينوتو فيروس ملكفتي زبوت حم سبات بزحم اندا وسخ بممصو اتسقات كم زتخستت تصبصاب الرقاقيتو بزي مسارة منجست شودن نسبة سلطان مكلخال حمامات اندا تماخره نزصنو حقتات كنا وحكمون حدش تلبدا ناي مكلخال ممرحتات كوص كم زخونه اتحاساسيبو أب عالم ودب تعنا حلا في زوبا أوروبا تنا بأوروبا زلوا هاجرات نمسح حلا بدانكم ون أب نوسو كف هاجر بزعبا واتي زلوا مدبات كتابة بزملكت زي تفلا لي ممرحتات مالت recommendation هيبو كم زلوا كاب جنيف استرخ بحبريتها عملكتم بمسارة تحبريتها هاجرات أبنا حد حدن زلوا كنتات لبدان مسرح كتابة إنداتنا ببا نزوت حقتات أتجابران بعينت عنا وشنخ بمزماد كسر حكم زلون إذا خلت استفلا ليو موكس مدبات بمنجد على ما ودب تعنا سلزوهاب مسنا نفسه وقف هاجرات حقتات مسرحين كم قطع عم تعري كم زجبر أتحساسيبو كبرات غداتلتي مدبنا نب حد ارتزيناتات كسجابركمي أب بلجيوم زمدبرو إمباسي إيران زسرح زنبرة حدا لعلواي دبلوماسية بسنكي جبرش شبران نوحنا ما أسرت مقطعتي كم استفردك ببراسلز زوج حبريتها أرديوم اتي دبلوماسية زغربولو كستات ولا كوانت خحدو أخبرت تسأتا بزغربولو جبتات ككلا خلوص لزي كالة اتفردي كم زتمحلالة اتبيت فردي أرديوم أب برتغال تخصيص زلوا كنتات لبدا اندابا أسب مخادو كابي كالوت هاجرات أوروبا أو حكمنا حاجة زي جبر الله كم زلوا تفليتو بزي مسرت جرمناوين حكايمن حاجة من نبت هاجر تلاقي خوم كم زلوا تصبت أرجعيتهم سبسلت أنت عنا هاجر اتي أبك أربع أوان استرائي قلت في لبدا
ጠንቅታቱን ንምፍላጥ መጠነ ሰፊሕ መጽናዕትን ናይ ምክልኻል ስጉምታትን ይወስዱ ከም ዘለው አፍሊጦም ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ሳዑዲ ዓረብ ምስ ፈሕፋሕ ለበዳ ኮሮና ንምግታእ ብምባል ንኻብ 20 ሃገራት ዝመጹ ይኹን ነቶም ኣብ ዝሓለፈ 14 መዓልታት በዘን ሃገራት ኣቢሎም ዝሓለፉ ገያሾ ናብ ሃገራ ንኸይኣቱ ከም ዝኸልከለት ሓቢራ እዚ ውሳኔ ካብ ትማሊ ረቡዕ ሰዓት 9 ግብራዊ ክኸውን ምዃኑ ሓቢራ ዜጋታት ሳዑዲ ዓረብ ዲፕሎማስያኛታት ክኢላታት ጥዕናን ስድራ ቤቶምን ኣብዚ ውሳኔ ዝኣቱ ከም ዘይኮኑ ብተወሳኺ ሓቢራ ዓባይ ብሪጣንያ ኣብታ ሃገር ብዝረአይ ዘሎ ቁልጡፍ ምስ ፈሕፋሕ ለበዳ ኮሮና ምኽንያት ብምግባር ብዙሓት ኣብታ ሃገር ዝርከቡ ሆቴላት ንመወሸቢ ክጥቀመሎም ከም ዝወሰነ ኣፍሊጡ ብመሰረት እቲ ሓበሬታ ካብ ፖርቱጋል ፈረንሳ ካልኦት ለበዳ ኮሮና ብብዝሒ ዘስፋሕፍሓለን ዘሎ ሃገራት ናብ ዓባይ ብሪጣንያ ዝኣቱ ኣብዘን ሆቴላት ን10 መዓልቲ ክውሸቡ ምዃኖም ተሓቢሩሎ መተሓሳሰቢ ትካል ሃርሞኒ ሚድያ ብሞያ ጋዜጠኝነት ካሜራ ምድላው መደባትን ምቅንባር ደረቕን ተንቀሳቐስን ፊልምታት ሞያ ዘለዎም ሰባት ይደልይ ስለ ዘሎ ኩልኹም ኣብዞም ዝተጠቐሱ ሞያ ትምህርቲ ወይ እውን ተመክሮ ዘለኩም ሰባት ኩሉ ናይ ትምህርትን ተመክሮን ሰነዳትኩም ምስ መሰነይታ ደብዳቤ ናብ info@harmonymedia.sa ክትልእኹልና ብኣኽብሮት ንዕድም እዚ ድሕሪ ምባል ዜና ስፖርት ምስ ኪዳነ ተስፋ ማርያም ከብለኩም የሰናይ ምክትታል يقن يلي نيكات ميكائيل كبرات أفكار سبورت كم يقنيهم نلوم زبلنا زينات سبورت حزنا قريبنا لنا سناي مكتتال تمال مشات كلب توتنهام مس تشيلسي ناي بريمير ليج صوتا نكايدن اب صوتا عالم كلب توتنهام كوين زولو جوزي مورينو مس ناي قدم زسلطنا زنبره كلب تشيلسي زغبرو طمط مخانو صحابنت نيرو جرمناو حدش سلطان توماس توكل ون اب صوتا بريمير ليج كمي زبل فلسفنا صوتان بقعتن كر كم زخيل باغي بزحات افكار سبورت نيرو بار توماس توكل ون اي حمقن ني جوزي مورينو بصوتان بقعتن الاش ابيلوم سيو بفلاي اب قداماي ابره صوتا توتنهام ابي كم زنبرو كساب زطفኦም እዮም ኮይኖም ኣምሲዮም ቸልሲ ድማ ካብ ጆርጊኖ ብፍጹም ቅላዕ ዘረኸበታ ሽቶ ተሓጊዛ ሓደ በባዶ ተዓዊታ እዚ ናይ ትማሊ ምሸት ስዕረት ደሚርካ ንሞሪኖ ምስ ናይ ቅድም ዘሰልጥና ዝነበረ ክለቡ 7 ግዜ ገጢሙ ኣብ ኩለን ኣይተዓወተን ማእስ ዝጥራሕ ጆዜ ሞሪኖ ኣከታቲሉ ክንዲዝ ዝኣከል ስዕረት ኣብ ገዛ ሜዱ ከጋጥሞ ዝሓለፈ አንጻር ሊቨርፑል 3-1 ዝገጠሞ ስዕረት ደሚርካ ኣብ ናይ ፕሪሚየር ሊግ ስሩሑ ናይ መጀመርያ ግዜ እዩ መስበርቲ እቲ በኣሰልጣኒው ክትካእ ዘይከኣል ተጻዋታይ ኢሉ ዝሰየሙ ሓለቃታ ጋንታ ሄሪ ኬን ብዙሕ ዘሳቀዮ ክመስል ትማሉ እንደጊሙ እቲ ዘተሓሳስበኒ ዘሎ ንዝመጽእ ዝቕጽል ክንደይ ይኹን ጸወታታት ብዘይገድስ ዘለው ንተጻወቱ እዚኦም ጥራዮም ምዃኖም እዩ ክብል መረሩ ኣስሚዑ ወላኮ መረሮ መሪኖ ንዘለዎ ተጻወት ዝወቅስን እምነት ዘግደለሎም እንተመሰለ መስበርቲ ሃሪ ኬን ግን ነዛ ጋንታ ማኣዝና ዝጠፍኣ ክሳብ ትመስል ኣብ ኩሉ መዳይ ጸወታ ዝፈረሰንበር ዝተጸገና ኣይተራእየላን ኢኻ ክትብል ዝከኣል ስለዝኾነ ከዓ ዓወት ተሓሪምዋ ይርከብ ነዚ ዝተዓዘቡ ጋዜጠኛታት ተንተን ስፖርትን ዕቤት ናይ ቶተንሃም ኣበዩ ክብሉ ንሞሪኖ ከሓትዎ እንከለው ተንታን ስፖርት ዝኾነ ናይ ቅድም ተኸላኸለ ማንቸስተር ዩናይትድ ፈርዲናንድ ድማ እዞም ተጻወቱ ኩዕሶ ምስ ሓዙ ከማን እንታይ ክገብሩ ከም ዘለዎም ዝጠፍኦም ይመስሉ ክብል ወላ ሓደ ኣምር ዘይብሉ ዘይምዕሪ ጸወታ ከም ዘረኣየ ምሕረት ብዘይብሉ ኣገባብ ዘሊፍዎም ካልኦት ክለባት እንዳተጻወታ ንሳ ግን ደቂሳ ዘላ ትመስል ክለብ ቶተንሃም በከዌስትሃም ዝኣመሰላ ክለባት ተቀዲማ ኣብ 8ይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ንዝመጽ ሰንበት ምስ ኣብ ታሕቲ ደረጃ ትርከብ ዌስት ብሮም ዝህልዋ ጸወታ ምስ እትሰዓር ምኩራ ስልጣን ጆዜ ሞሪኖ ናይ ምስጓግ ስጉምቲ ከንጸላልዎ ከም ዝኽእል ንተጻወቱ ጥራሕ ዘሊፍካ ዝሕለፍ ከም ዘይከውንን ሩድዩ ጆዜ ሞሪኖ ኣብ ዓብ ወጥሪ ኤዲን ሃዛርድ ሕጂውን ኣብ መስበርቲ ተመሊሱ حلمي كخب تتصاوتا ريال مدريد إيدين هازارد بمسبرت مخنيا زتعنقفه يمثل بلوس بقعة زونن بلجما وهازارد تدقاقا مسبرت كاب زقات موزلة تتصاوتا ريال مدريديو إذا كانت كاب زقبرتهم زخف مسجار تباهلون كسوع جمير له كنتات زي تتصاوتا يجن ببقعة زي كونه ببزح مسبرتي زي تتقمت له كخب مخانو مستم زي عدل نياتا تتصاوتا أطير ويركب
ሃዛርድ ካብ ክለብ ቸልሲ ብ89 ሚልዮን ዝተሰጋገረ ኮይኑ ንቦታ ዝበለጸ ተጻዋታይ ዓለምና ክርስቲያኖ ሮናልዶ ክትከኣላ ብምባል ሪያል ማድሪድ ዘፈረቱ መቶም ተጻዋታይ እዩ ክለብ ሪያል ማድሪድ ነዚ ተጻዋታይ ክንደይ ተስፋ ኣንቢራትሉ ከም ዝነበረት ክትርኢ ውዕሉ ምስ ቸልሲ ክወድቕ 12 ወርሒ ተሪፍዎ እንከሎ ብሚልዮናት ገንዘብ ከም ዝወነነቶ ይፍለጥ እዚ ተጻዋታይ ግን ኣብታ ዓመት መስበርቲ ነዛ ክለብ ከይሓገዛ ብምውድኡ ንዕኡ ንክለቡን ዝተኸሰረት ዓመት ያ ነራ ክበሃል ይከኣል እዚ ጥራይ ከኣኽሎውን ክብደት ሚዛኑ ኣዝዩ ከም ዝወሰኸ ኣብ ብቕዓቱ እውን ከም ዝጸልዎ ገለ ደገፍቲ እውን ብበርገር ኪንግ እንዳበሉ ክሕጭጭሉ ይስምዑ እዮም እዚ ወዲ 28 ዓመት ተጻዋታይ ማድሪድ ኣብ 35 ፀወታ 4 ሸቶታት 7 ጥራሕ ድማ ኣቐቢሉ እዚ ቁጽሪ ግን ካብ ሓደ ካብ ሮናልዶ ክትክእ ትጽቢት ዝተገብሩ ተጻዋታይ ዘይጽበዩ ምዃኑ ፍሉጥ እዩ ሃዛርድ ሪያል ማድሪድ ካብ ዝጽምበርቲ 9 ግዜ ብመስበርቲ ጥራይ ካብ ፀወታ ከም ዝተኣለ ይፍለጥ በዚ ድማ ማድሪድ ሰፍ ዘይብል ክሳራ ኮይንዋ ይርከብ ብሓቂ ዕድል ዘይገበረ ኣዝዩ ብሉጽ ተጻዋታይ ካብ ዝሓለፈ ወርሒ ጥሪ 2021 ብሉጽ ኣሰልጣንን ብሉጽ ተጻዋታይን ተባሂሎም ክሽለሙ ኣብ ምጽራይ ይርከቡ በዚ ድማ ናብዚ ውድድር ቀሪቦም ዘለዉ ሕጽያት ኣስማቶም ተረቂሖም ይርከቡ ካብ ተረቂሖም ዘለዉ ዝርዝር ኣስማት ኣሰልጠንቲ ምስ ንምልከት ፔፕ ጓርዲዮላ ካብ ማንቸስተር ሲቲ ግራሃም ፖተር ካብ ብራይተን ኣርቴታ ካብ ኣርሰናል ዴቪድ ሞየስ ካብ ዌስት ሃም ይርከብዎም ካብዚኦም መን ክዕወት እዩ ሶኒ ኣብ ዝዕደል ሽልማት ክንዕዘብ ኢና ሞየስ ግን ንቶተንሃምን ኣርሰናል ቀዲሙ ንክለቡ ናብ 5ይ ደረጃ ኣብቅዒዋ ስለ ዝርከብ ብዙሕ ግምት ካብ ተዋሂቦም ዘለዎ ኣሰልጣኒ እዩ ናብ ነዚ ሽልማት ተረቂሖም ዘለዉ ተጻወቲ ዝርዝር ኣስማት ምስ እንሰግር ግሬሊሽ ካብ ኣስቶን ቪላ ዳውንሶን ካብ ክሪስታል ፓላስ ጉንዶጋንን ስቶነስን ካብ ማን ሲቲ ሳካን ሌኖን ካብ ኣርሰናል ማዲሶን ካብ ሌስተር ሲቲ ፔሬራ ካብ ዌስት ብሮም ይርከብዎም ኣብ ዝመጽእ ሰሙን ሶኒ ዕለት 8 የካቲት ድማ መኖም ብሉጽ ክንገረና እዩ ኣብ ሶኒ ዝህልወና ፈነወ መደብ ስፖርት ድማ ውጽኢቶም ሒዝና ክንመጻኩም ኢና ክሳብ ሽዑ ብደሓን ጽንሑ ሰላም زبلناو زيناو مساندونا زوم زتخاتلكمهم نيروم ኣብ ዩቲዩብ ዝርከብ ቻነልና ሰብስክራይብ ብምግባር ከምኡን ኣብ ድሕረ ገጽና ዘሎ መዓልታዊ ዝፍኖ ዜናታት ክትከታተሉ እንዳዓደምኩም ዝኾነ ሕቶ ይኹን ርእይቶ ምስ ዝህልወኩም binfo@harmonymedia.sa ብምባል ክትሰዱልና ትኽእሉ ኢኹም ብሩኽ ቀዳመ ሰንበት ክኾነልኩም እንዳተመነና ኣብ ዝመጽእ ዘሎ ሶኒ ክሳብ እንረኸብ ሰሰናይ ንዓኹም ድሓንቀኒዩ